بيگ کڻي ويا وڃو پر ان ۾ منهنجو موبائل آهي ان ۾ منهنجا انگلش جا نوٽس آهن پليز مون کي موبائل ڏئي وڃو. I didn't care. هيٺ ويهه هيٺ ويهه ڇا چئي؟ I didn't هٿ ڪيئر. کول هٿ کول. ڪنهن وٽ انگلش پڙهيو آهين تون؟ چاچو هڪڙو پڙهائيندو هو ڇو؟ ان کي چئو ته کاڄن جي ريڙهي وڃي لڳائي. I didn't care ناهي هوندو هوندو آهي I don't care ڇا هوندو آهي؟ I don't care. ها. ها. I can go. هٿ کول هٿ کول ڇا چئي؟ I can go ناهي هوندو ڪين I گو هوندو آهي ڇا هوندو آهي؟ ڪين I گو. ۽ مان ٽيچر آهيان تون مون کي ڇا چوندين مي I go. مي I گو. ها. مي I گو. نه هاڻ مان بيگ ڪونه ٿي ڏيان تون جهڙي جاهل چور کي مان نه نه واعدو آ مان هاڻي انگلش سکندم. نه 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 هي واعدو آ. نه نه اهڙي جاهل ٽيچر مٽايان ٿو مان گرامر سان ڳالهائيندم انگلش سکندم واعدو آ توهان کان پرومس آ. هڪڙو ميم ميم هڪڙو چانس ڏيو هي ڏسو هڪڙو چانس ڏيو واعدو آ. ٺيڪ آ ڀلا. Thank you. ٻڌو I am sorry and take care of yourself مان شايد توهان کي گهڻو ماريو. ٽيڪ ڪيئر آف ان جو مطلب ڇا آهي؟ اڙي بي.